أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المجاز. تعريف طريق الاستعارة. اعلم أن الاستعارة في أحكام الشرع مضطردة في طريقين. أحدهما لوجود الاتصال بين العلة والحكم دەيدۇ. بۇ مەجازنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستىئارىنىڭكى يولىنى تونۇتۇش، مۇشۇنىڭكى ئۈستىدىكى پەسىل بۇ دەيدۇ ئەمدى. بىلگىلى شۇنىكى جەزمەن ئىستىئارە شەرئىينىڭكى ھۆكۈملىرىدە ئىستىئارە مۇتتەرىدتۇر، يەنى ئومۇمىي قائىدىدۇر ئىككى يول بىلەن. ئىككى يولنىڭ بىرى ئىتتىسال، تۇتاش مەۋجۇت بولغانلىق جەھىتىدىندۇر، ئىللەت ۋە ھۆكۈم ئوتتۇرىسىدا. بىرى بۇ. ئىككىنچىسى، خالىس سەۋەب بىلەن ھۆكۈم ئوتتۇرىسىدىكى تۇتاش مەۋجۇت بولغانلىق جەھىتىدىندۇر، ئىككىنچىسى بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئۇسۇل شاشىنىڭكى ھەقىقەت ۋە مەجاز دېگەن مۇشۇ نېمىگە كەلگەنتۇق، پەسىلگىچۇ كەلگەنتۇق، يەنى چوڭ بىر بابقا. مانا ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە ھەقىقەت دېگەن نېمە، ئۇنىڭدىن كېيىن مەجاز دېگەن نېمە دەپ ئايرىۋېتىپ، ئاندىن كېيىن ھەقىقەت دېگەن قانداق بولىدۇ دەپ ئۇنى بىر مىسال كۆرسىتىپ، ئۇنىڭدىن كېيىن ھەقىقەت قانچە قىسىم بولىدۇ دېگەنلىكنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. يەنى ھەقىقەت دېگەن نېمە ئىكەن؟ ھەقىقەت دېگەن ھەر قانداق بىر لەپزى بولۇپ، بۇنىڭكى ئۇنى بىر مەنىگە قويغان بولساق، شۇ مەنىنىڭكى قارشىلىقىدا دەيلى ئەمدى. شۇ مەنىنىڭكى قارشىلىقىدا، يەنى بىر مۇسەمما ياكى مەدلۇل دەيلى ياكى مەنى دەيلى ياكى بىر ئىسىم، جىسىم دەيلى. مۇشۇنىڭكى قارشىلىقىدا قويۇلغان بىر لەپزىنىڭ ئۆزىنى، يەنى قويۇلغانكى بىر ۋازى نېمە قىپتۇ، ئۇنى قويۇپتۇ. قويغاندىن كېيىن شۇ لەپزىنىڭ ئۆزى شۇ مەنىنى دېگەن ھامانە نېمە قىلىدىكەن؟ بىلدۈرىدىكەن. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھەقىقەت بولىدۇ دېدۇق. ئەمدى بۇنى ئۇقۇش ئۈچۈن قانداق قىلىمىز؟ بۇنى ئۇقۇش ئۈچۈن جەزمەن ئەرەب تىلىنىڭكى لۇغەت مەنىسىنى بىلىشىمىز كېرەك. شۇڭا لۇغەت مەنىسى بىلىش بەك مۇھىم. بۇنىڭدا ئەمدى شۇ لۇغەت مەنىسى بىلمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى ئۆزىنى توغرا مەنىچۇ ئېيتالمايمىز. چۈنكى قۇرئانى كەرىم مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرۈلگەن بىر كىتاب. كىتاب بولغاندىكى شۇ مەنىۋى ئۇنىڭ ئىچىدە مەنىسى بار. بۇ ئەرەبلەر ئىشلىتىۋاتقان لەپزىنى ئىشلىتىش ئارقىلىق چۈشتى. ئۇنداق بولغاندىكى بۇ ئەرەبلەرنىڭكى ئىشلىتىۋاتقان لەپزىنىڭكى لۇغەت ئەسلى سۆزلۈك مەنىسى نېمە؟ مانا بۇنى بىلىشىمىز كېرەك. بۇ بەك مۇھىم. ئۇنىڭدىن باشقا ئاندىن كېيىن بىزنىڭكى قۇرئان ۋە ھەدىستىن ھۆكۈم چىقىرىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بىزنىڭكى شۇ لۇغەت مەنىسى بىلىشىمىزگە نېمە ئۇ باغلىق. ئۇنىڭ ئۈچۈن مانا بۇ، مۇشۇ دىننى بىلىمەن، چۈشىنىمەن دەيدىغان ئادەملەرنىڭ ئۆزى بىرىنچى بولۇپ تىلنى بىلىش كېرەك. ئەرەب تىلىنى بىلىش كېرەك، لۇغەتنى بىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن سەرپ ئىلمىنى بىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن نەھۋى ئىلمى، بالاغەت ئىلمى، ئۇنىڭدىن كېيىن ئۇسۇل فىقھى، فىقھى، ئۇسۇل تەپسىر، تەپسىر، ئۇسۇل ھەدىس، ھەدىس. ئۇنىڭدىن باشقا ئۇلۇمۇ ئەرەبىيە دەيدىغان ئەدەبىيات تىللىرى بار. مانا ئەدەبىيات دېگەن شائىرلارنىڭكى نېمىسى، شېئىرلىرى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە ياشىغان ۋە ئۇنىڭكى ئالدى كەينىلىرىدە ياشىغان ئەرەبلەرنىڭكى مەشھۇر شائىرلىرىنىڭكى نېمىلىرى بار؟ شېئىرلىرى بار. ئۇنىڭدىن باشقا شۇ ۋاقىتتا يېزىلغان مانا نېمە ئۇ؟ كىتابلىرى بار. مانا شۇ كىتابلارنىڭ ئۆزىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئوقۇشىمىز كېرەك. ئاندىن كېيىن ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەرەبنىڭكى شۇ تىلىنىڭكى قايسى تىلغا، قايسى مەنىگە، قانداق شەكىلدە ئىشلىتىدىغانلىقىنى بىلىمىز. بۇ بەك نېمە ئۇ؟ بىر مۇھىم. شۇنىڭدەك ئەمدى بىزنىڭكىمۇ ئۇيغۇر مىللىتى بولغاندىن كېيىن ئۇيغۇر مىللىتىگە ئاساسەن بىز ئەمدى خەلقىمىزگە خىزمەت قىلىمىز دەيدىكەنمىز. جەزمەن بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى تىلىنى بىلىشىمىز كېرەك. تىلنى بىلمەي، بىز چۈشەنگەن نەرسىنى ئاغزىمىزدا چىقىرالماي، ئۇ چاغدا مەن بىلدىم دەپ ئۇلار قاراپ تۇرغان پايدىسى يوق. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇر تىلىنىڭكى، مانا گىرامماتىكا ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل پەننى ۋە ئەدەبىيات تىلىنىڭكى ئۆزىنى ناھايىتى ئوبدان بىلىشىمىز كېرەك. ئۇنداق بىلگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئەرەب تىلى بىلەن ئۇيغۇر تىلىنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئاندىن تەرجىمانلىق مەسىلىسى توغرا مەنىدە تەرجىمانلىق قىلىپ، توغرا بىر چۈشەنچە ھاسىل قىلىپ، ئاندىن كېيىن توغرا يەتكۈزگەنچە بولىمىز. بولۇپمۇ مۇشۇ دىندا ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى ئەرەب تىلى ئەدەبىي نېمە، ئۇيغۇر تىلى ئەدەبىياتىنىڭكى ئۆزىدە ناھايىتى كام ياكى گەپ قىلىش نەرسە ئۇقمىغان. بىر نەرسە بىلىدۇ، نەچچە يىل ئوقۇغان، 10-15 يىل، ئەمما گەپ قىلىپ بېقىڭىز شۈككە تۇتىدىغان. بۇ نېمە قىلىق بۇ؟ يا بىر نەرسە يېزسىڭىز يېزالمىغان. بۇ بىزگە نىسبەتەن نېمە؟ نومۇس. بۇ بىز بىلەن قالماي، دىنىمىزغا نومۇس. كۆردۈڭلىما؟ دىندا ئوقۇم دەيدۇ، 5-10 يىل گەپ قىلالمايدۇ، گەپنى توغرىلاپ قىلالمايدۇ، دۇ، دۇ، دۇ قىلىپ دەپ. بۇ بىزگە نىسبەتەن ئۇ نېمە ئۇ؟ گۇناھ دەيلى، مۇنداق ھۆرمىتىنى سۇندۇرغاندىكى دىنىمىزنىڭكى شوئارىنى، بۇ ھاقارەتلىشىشكە سەۋەب بولغاندىكى بۇ بىز توغرا ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇر تىلىنىڭكى گىرامماتىكا ۋە ئۇيغۇر تىلىنىڭكى لۇغەت مەنىسىنى ناھايىتى ئوبدان بىلىش ئۈچۈن، مانا ئۆزىمىزنىڭكى مانا يېزىۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئىچىدە چىققان ئوبدان كىتابلار بار. بۇنى بىر قانچە قېتىم ئۆگىنىپ، ئوقۇپ، بۇنىچۇ تۈگىتىشىمىز كېرەك. يا بولسا ئامال بار ئوقۇشىمىز كېرەك، مۇشۇنداق. ئانا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئەمدى ئەرەبچە تىلنىڭكى، مانا ھەقىقەت دېگەن، مانا نېمە بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىنچۇ مەجاز. مەجاز دېدۇق. مەجاز دېگەن نېمە؟ مەجاز دېگەن شۇ بىر لەپزى بولۇپ، ۋازى قويغان شۇ مەنىنىڭكى غەيرىدە ئىشلەتكەن لەپزىنىڭ ئۆزىنى، ئەمدى ۋازى بىر لەپزى بىنى قويۇپتىكەن. ئەمما شۇ لەپزىنىڭ ئۆزى ئۇ مەنىدە ئىشلەتمەي، باشقا بىر مەنىدە ئىشلىتىپ قويۇپتۇ. مانا بۇ ھەقىقەتتىن قارشى بولغان بولىدۇ. ھەقىقىي لەپزىنىڭكى قارشى بولغان بولىدۇ. بۇ نېمە دېدۇق ئۇنى؟ ئۇنى مەجاز دېدۇق. ئەمدى يۇقىرىدا ئەمدى ھەقىقەتنى ئۆزى نېمە قىلدۇق؟ مانا ئۇ دەپ بولدۇق ئەمدى. ھەقىقەت ئۈچ بولىدۇ، مۇنداق بولىدۇ، مۇتەئەززىر، مۇستەئمەل دېگەندەك، مەھجۇر دېگەندەك بولىدۇ. ئەمدى مۇشۇ قاراپ باقىلى ئەمدى. مانا مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە بىز خەققە مانا مۇشۇ جاۋاب بېرىشنىڭ ئۆزىدە ئاشۇنى سوراپ، ئالاھىدە نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جاۋاب بېرىمىز. بۇ بەك مۇھىم. بۇنى بىلمىسەكچۇ بولمايدۇ. ئۇ خەق مۇنداق دەپتىمىش، ئانداق ئەمەس. بۇ مەسىلىنىڭ ئۆزى ناھايىتى ئىنچىكىلىك بىلەن قارايدىغان گەپ بۇ. پىقھىي مەسىلىنىڭ ئۆزىدە، پەتىۋا ۋە ھاكازا ھۆكۈم قىلىش مەسىلىنىڭ ئۆزىدە سىز نېمە دېدىڭىز؟ قايسى تەلەپنى ئىشلەتتىڭىز؟ قايسى گەپنى ئىشلەتتىڭىز؟ نېمە دېگەنتىڭىز؟ قانداق ۋاقىتتا دېگەنتىڭىز دەپ، مانا مۇشۇنداق سورايدىغان گەپ. شۇڭا ئاندىن كېيىن قۇچاقتا ئۆتسە، ھۆكۈم قىلساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن يا پەتىۋا بەرسەك، ئۇ چاغ توغرا بولىدۇ. بولمىسىچۇ، مۇنداق قىپتىكى دەپ بولغۇچە مۇنداق دېسەك، بۇ پەتىۋا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ قۇرئان بىلەن ھەدىسنى بىلىمىز دەيدىكەنمىز. جەزمەن مەن ئەرەب ئەدەبىياتى ۋە ئەرەب تىلى ۋە گىرامماتىكىلىرىنىڭ ئۆزىنى ناھايىتى پۇختا بىلىشىمىز كېرەك. مانا مۇشۇ ئىلىمنىڭ ئۆزىگىمۇ، مانا ھەقىقەت ۋە ماجاز دېگەن لەپزىنىڭكى ئۆزىنىمۇ مۇشۇ لۇغەتنى بىلىشكە باغلىق. ئەگەر لۇغەتنى بىلمىسە، ھەقىقەت ماجاز بىلمەيدۇ-دە ئەمدى. شۇڭا مانا ھەدىس ئوقۇغان ۋاقتىمىزدا بۇنىڭ لۇغەت مەنىسى ماۋۇ، شەرئىي مەنىسى ماۋۇ دېگىنىمىز شۇ. چۈنكى لۇغەت مەنىسى، شەرئىي مەنىسى ئايرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى چۈشىنىۋالسا، ئۇنىڭدىكى شۇنى چۆرىدىگەن ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ قانداق دېدى؟ نېمە مەزمۇندا دېدى دېگەنلەر ئاندىن كېيىن چۈشەنگىلى بولىدۇ. ھە، بولمىسا تەرجىمانلىق بولغان گەپ. ئانى ئاپىرىمىز، ۋات، ۋات، ۋات قىلىپ، ئاندىن بۇنىڭكى نېمىسى ئوبدانچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ ئەرەب تىلىنىڭكى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزىنى، بۇنىڭ ئۈچۈن مەن لۇغەت مۇنجىت، يا لۇغەت مۇئجەملەر بار. ئۇنىڭغا قارايمىز. شۇ ئالدىدا لۇغەت مەنىسى نېمە دەپ ئىشلىتىدۇ؟ ھازىر ئاسان بولۇپ كەتتىغۇ. ئۇنى تېخىمۇ يېتىلدۈرۈش ئۈچۈن مانا ئەرەب ئەدەبىياتى، شېئىر ۋە ئەدەبىيات يېزىلغان كىتاب، ئاشۇنداق كىتابلارچۇ بار. مانا بۇنى ئىشلىتىشىمىز، بۇنى ئوقۇشىمىزچۇ كېرەك. ئەمدى مەجاز. مەجاز كەلدۇق، ئەمدى مەجاز دېگەن گەپنىڭ ئۆزىنى يۇقىرىدا دەپ ئۆتتۇق. يەنى بىر ھەقىقىي بىر لەپزى بولغان بولسا، ئۇنىڭكى ۋازى قويغان لەپزىدە ئەمەس، مەنىدە ئەمەس، باشقا بىر مەنىگە ئىشلەتكەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ مانا مەجاز بولىدۇ دېدۇق. ئەمدى شۇنىڭغا كەلدۇق. ئەمدى تەرىپۇ تەرىقىل ئىستىئارەتى. بۇ يەردە تەرىپۇ تەرىقىل مەجازى دېمەي، ئىستىئارە دېيىشنىڭكى ئۆزى نېمىشقا؟ چۈنكى ئۇسۇل پىقھى ئالىملىرىنىڭكى كۆز قارىشىدا مەجاز بىلەن ئىستىئارە نېمە؟ بىر. شۇ بۇنى ئۇقتۇرماقچى ما ئۇسۇل شاشىنىڭكى ساھىبى. ئەمما بايان ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە مەجاز بىلەن ئىستىئارە نېمە ئۇ؟ مەجاز ۋە ئىستىئارە ئىككىسى ئايرىم-ئايرىم تەقسىم، ئىككى پارچە نەرسە ئۇ. مانا مەجازنى نېمە دەيدۇ؟ ئىلىم باياندا ئوقۇدۇق ئەنە. ئىلىم باياننىڭ ئۆزىدە مانا بىر نەرسە يەنە بىر نەرسىنىڭكى ئوتتۇرىسىدا سەۋەب، مانا تەشبىھدىن ئىبارەت بولغان بىر ئالاقە بولغان بولسا، يەنى مانا ئوخشايدىكەن، ئۇنىڭكى مانا ئىرادە قىلدىم دېسەك، ئۇ چاغ مەجاز بولغان بولدى. ئەمما تەشبىھدىن باشقا نېمە بار؟ لەپزى بىلەن ھېلىقى يەنە بىر مەنىنىڭكى ئوتتۇرا يەنە بىر لەپزى دەيلى، شۇنىڭكى ئىشلەتكەن ۋاقتى ئىككىسى ئوتتۇرىدا بىر-بىرسى ئوخشاپ قېلىشتىن بولغان ئىللەتتىن باشقا، باشقا بىر سەۋەب باركەن. يا سەۋەب مۇسەببەب، كۇل، جۇز دېگەنلىدەك. مانا مۇشتاق بولغان بولسا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى، مانا بۇنى مەجاز دەيمىز. ئەمما تەشبىھدىن ئىبارەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە دەيدۇ؟ ئىستىئارە دەيمىز. مەسىلەن، رەئەيتۇ زەيدەن يەرمى. ئاتتىم مەن، بىر يولۋاس ئېتىۋاتىدۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىشىنىڭ ئۆزىنى زەيدكە، يەنى يولۋاسقا ئوخشاتقان بولدۇق. ئوخشاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭكى يەنە مۇشەببە بىنى چۈشۈرۈۋاتتۇق، ۋەجھى شەبە يوق، ئادەت تەشبىھ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشەببەھنىڭكى لازىم بولغان يېرىمىنى ئەكەلدۇق. بۇ نېمە بولغان بولدى؟ ئىستىئارە بولدى، تەشبىھ بولغان بولدى، ئىستىئارە بولغان بولدى. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا، مەسىلەن، ئالاقە، سەۋەب، مۇسەببەب، كۇل، جۈزئى، ھال، مەھەل دېگەنلىدەك مۇنداق بىر يەتتە، سەككىز، 10دەك بىر سەۋەب بار. مانا بولغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ مەجاز بولغان بولىدۇ. بۇ بايان ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمە بۇ؟ مانا ئىستىلاھ، يەنى ئادەت. ئەمما ئۇسۇل پىقھى ئۆلىمالىرىمىزنىڭكى نەزىرىدە ئىستىئارە بىلەن مەجاز ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. شۇڭا ئوخشاش بولغانلىقى ئۈچۈن، مەجاز دەپ بولۇپ، ئاندىن كېيىن ئىستىئارىنىڭكى يولىنىڭكى مانا تۇرۇتۇش دېگەن سەۋەبچۇ شۇ. ئىستىئارە دېگەن نېمە دېگەن گەپ؟ لۇغەت مەنىسى. مەسىلەن، ئارە يائىرۇ، ئارە يۇئىرۇ دېگەن ئارىيەتكە ئالدى دەيمىز. ئۆتنىگە ئالدى دېگەن گەپ. ئىستىئارە دېگەن ئۆتنىگە ئېلىش. يەنى ما لەپزىنى مەن ما مەنىنى بىلدۈرۈش ئۈچۈن ما لەپزى ما مەنىنى بىلدۈردى، مەن سىلى ما لەپزىنى دوپپىسى دېگەن گەپ. شۇنى مانىغا مەن ئۆتنىگە ئېلىپ تۇردۇم. مەن سىز ما لەپزىنى بېرىپ تۇرسا، مەن ما لەپزىنى ئىشلىتىپ، ئۇنىڭكى مەنىسى مەن ما مەنىنى ئۇقتۇرۇۋالاي دەيدىغانچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا بۇ ئىستىئارە، يەنى ئۆتنىگە ئالدى، يەنى مەجاز دېگەن مەنىدىچۇ بولغان بولىدۇ. بۇنىڭ لۇغەت مەنىسى بۇ. ئاندىن ئۇنىڭ ئىستىلاھ مەنىسى نېمە؟ ئىستىئارىنىڭكى ما ئۇسۇل پىقھىنىڭكى مەجازغا ئوخشاش. يەنى بىر لەپزىنىڭكى ئۆزىنىڭكى ئاش ئەسلى مەنىسى بىلدۈرمەي ۋازى قويغان، باشقا بىر مەنىنى بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەۋەب مۇسەببەب بار. ئالاقە بار. ئالاقە بولغان بولسا، شۇ ئالاقىنىڭ جەھىتىدىن ئۆزىدىكى ئەسلى قويۇلغان مەنىنى ئىشلەتمەي، باشقا بىر مەنىنى ئىشلەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى يا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا، بىز بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئىستىئارە ۋە ئەينى زاماننىڭ ئۆزىدە مەجاز شۇ دەيمىز. شۇڭا ھەدىسنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئەنە كۆردۇق. جىق يەردە ئەنە بۇنى ئەسلى مانىسى ماۋۇ، بۇ مانا مەجاز بولدى ياكى مانا ئىرادە قىلدۇق دەپ شۇنداق دەپ كېتىشنىڭ سەۋەبىچۇ شۇ. بۇنىڭغا قارىتا ئاندىكى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھنى ناھايىتى ئوبدانچۇ چۈشىنىمىز، مۇشۇنداق چۈشەنسەك. بىلگىل شۇنىكى جەزمەن ئىستىئارە شەرئىينىكى ھۆكۈملىرىدە ئومۇمىي قائىدىدۇر ئىككى يول بىلەن. بۇنى بىلىۋال دەيدۇ. بۇ ناھايىتى مۇھىم مەسىلە. يەنى شەرئىي ئەھكامدا، يەنى شەرىئەت بەلگىلىگەن ھۆكۈملەرنى چىقىرىشتا مۇشۇ ئىستىئارىنىڭكى ئىككى خىل يولى بار دەيدۇ. ئىككى خىل يول. شۇ يول ئومۇمىي قائىدە. مۇتتەرىد دېگەن ئىتتەرەدە، يەتتەرىدە دەيدۇ. ئومۇمىي، كۈللىي قائىدە بولغان. يەنى ئومۇميۈزلۈك، يەنى ئۇنىۋېرسال. مۇشۇنداق قائىدە بولغانلىقىنى ئۆزىنى ئىتتەرەدە دەيدۇ. ئەسلى ئىۋتەرەدە دېگەن گەپ. يەنى ۋەرەدەدىن چىققان. ۋەرەدە يەرىدۇ نېمە ئۇ؟ كەلدى دېگەن گەپ. ئىۋتەرەدە يەۋتەرىد ئىپتەئەلەدىن بابىدىن چىقتى. ۋانىڭكى ئۆزىنى تاغا يېقىن دەپ، ئەنە ئىپتەئەلە بابىدا مۇشۇنداق 10 ھەرپ بار، بىز كەلگەن بولسا يېمىنى ئورنىغا ئەكېلىمىز دەيدىغان. شۇنىڭ بىلەن ئىتتەرەدە بولغان گەپ. ئىتتەرەدە بولغاندىن كېيىن، يەنى شەرئىينىڭكى ئەھكاملىرىدا ئىستىئارە مانا كەلگۈچىدۇر دېگەن گەپ، يەنى ئومۇمىي قائىدە دەيمىز. يەنى ۋەرەدە مەنە كەلگەندىن كېيىن، مانا كەلگۈچىدۇر ئىككى يول بىلەن كېلىدۇ. يەنى ئومۇمىي شەرئىي ئەھكامنى چىقارغان ۋاقىت ئۆزىدە مەجاز دېگەن قۇرئان ھەدىستىكى مۇشۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدە ئىككى يول بىلەن بولىدۇ. بۇنى ئوقۇپ قويۇڭ. ئوقاۋۇ. مانا بۇ، مانا ھۆكۈم چىقىرىش، مانا شەرىئەت ئەھكامىنىڭكى مەسىلىسىدە ئىككى يول بار، ئىككى ئومۇمىي قائىدە بار. بۇنى كاللىمىز جىڭڭە تۇتۇۋالساق، ئاندىن كېيىن قالغان مەسىلىلەرنىڭ ئۆزى شۇنداق شاپ، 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 شاپ نېمە قىلىدۇ؟ ئاسان بولىدۇ. بۇنىڭكى بىرى، ئىككى يولنىڭ بىرى. مانا ئىللەت بىلەن ھۆكۈمنىڭكى ئوتتۇرىسىدىكى تۇتۇشنىڭكى مەۋجۇت بولۇشىدۇر. بۇ بىر يول. يەنى ئىللەت دەيدىغان بىر نەرسە بار. يەنە بىرسى نېمە؟ ھۆكۈم دەيدىغان نەرسىچۇ بار. بۇ يەردە ئەمدى بىر يەردە بىر گەپ بولغان بولسا، بىر يەردە بەك گەپ بولغاندىكى جەزمەن ئۇ يەردە بىر ھۆكۈم چىقىرىدۇ. ھۆكۈم چىقارغاندىن كېيىن بۇ ھۆكۈمنىڭ ئۆزى شۇ گەپنىڭ ئىچىدىكى ئاش گەپنى قىلغۇزغان بىر سەۋەب بار. يەنى ئىللەت دەيدۇ بۇنى. شۇ ئىللەتنىڭ سەۋەبىدىن ما ھۆكۈم چىقىدۇ دەيدۇ. ما ھۆكۈم مانداق بولىدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، دېمەك، مانا مۇشۇ ئىللەت بىلەن ئاشۇ يەنە ھۆكۈم، ئۇنىڭ چىقىدىغان نەتىجىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن بىر نېمە بار؟ ئالاقە بار. مانا ئالاقە بولغاندىن كېيىن بىز بۇنى تېپىپ ئالساق، مانا مۇشۇ ئارقىلىق ئاندىن كېيىن مەجاز چىقىدۇ. مەجاز بولىدۇ بۇ يەردە. مەجاز بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭ ھۆكۈم مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەيمىز. مانا بۇ جەھەتتىن مەجاز ئېلىنىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مەجاز ئېلىنىدىكى، مەسىلەن، قانداق؟ مەسىلەن، ما لەپزىنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى مانا ئېيتتى. بۇنى مانىغا ئىشلىتىشىمىزدە، بۇنى نېمە بار؟ ئۇنداق ئىشلىتىمىز، ما لەپزىنىڭ مەنىسى بىلدۈرىدىغان لەپزىنى ئىشلىتىمىز. چۈنكى ما لەپزى بىلەن ئا مەنىنىڭكى ئىككىسى ئوتتۇرىسىدا ھۆكۈمدە ياكى ئىللەتتە بىر. بىر بولغاندىكى شۇڭا ئا مەنىنى بىلدۈرىدىغان لەپزىنىڭ ئۆزىنى شۇڭا ما مەنىنى بىلدۈرىدىغان لەپزىگە نېمە قىلىمىز؟ ئىشلىتىمىز. چۈنكى ئا مەنىنى بىلدۈرىدىغان، مەنە بىلدۈرگەن ھېلىقى لەپزى، دىكى ھېلىقى مەنە، يەنى ئىللەت ھۆكۈم، ئۇنىڭدىكى نېمە؟ ئىللەت. ما لەپزىنى ئىشلەتكەن ۋاقتى ھۆكۈمنىڭكى ئۆزىدىچۇ بار. بار بولغاندىكىن شۇڭا ئاپىرىپ مانا دوپپىسى مانا كەيتۈرۈپلا، ئاندىن كېيىن مانا بوپ قالدى، شۇڭا مانا ھۆكۈم مانا قىلدۇق دەيمىز. مەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر ئالاقە بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ما يەردىكى ھېلىقى ھەقىقىي مۇۋازى قويغان لەپزىنىڭ ئۆزىنى ئىشلەتمەي، ئۇنىڭكى ماجازىي بولغان لەپزىنى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئىشلىتىمىز. شۇنىڭ چىقارتقان ھۆكۈمچۇ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىڭغا بېرىدىغان لەپزىنىڭ ئۆزىنىچۇ چىقىرىمىز. ئىككىنچىسى، خالىس سەۋەب بىلەن ھۆكۈمنىڭكى ئوتتۇرىسىگە بىر تۇتاش مەۋجۇت بولغانلىق جەھىتىدىن مانا ماجازچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ھۆكۈم بىر نەرسە بولغان بولسا، جەزمەن ئۇنىڭكى بىر نەس بولغان بولسا، ئۇنىڭ بىر سەۋەبى بولىدۇ. سەۋەب بولغاندىكى بۇ يەر سەۋەب خالىس. ئۇ يەر سەۋەب يا ئىللەت ئۇنىڭ سەۋەبى ئەمەس. بۇ بىر سەۋەب بولغان بولسا، سەۋەب ئارقىلىق ئاندىكى بۇ يەردە ھۆكۈمچۇ چىقىدىغان گەپ. ھۆكۈم چىققاندىن كېيىن ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن قانداق بولىدۇ؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئەسلى مەنە بىلەن مانىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق ھۆكۈمدە ياكى ئىللەتتە بىر تۇتۇشلۇق بار. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئانىڭ ئىشلەتكەن لەپزىنى ئاپىرىپلا مانىڭ ئىشلىتىپ، ئانى ھۆكۈمنى شۇ، ئاشۇنداق بىر ھۆكۈم مانىڭچۇ دەيمىز. مانا بۇ ئىككى نېمە باركەن، يول باركەن ماجازنىڭكى. مانا مۇشۇ ئىككى يولنى بىلىۋالساق، ئاندىن كېيىن دېمەك، بۇ نېمە چىقىدىكەن، ئاندىن كېيىن ماجاز دېگەن گەپ چىقىدۇ. بىز بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. بىلگەندىن كېيىن ئاندىن كېيىن قالغان مەسىلە نېمە قىلغىلى بولىدۇ؟ ئۇققىلى بولىدۇ دەيدۇ. ئەمدى ئەۋۋالقىسى. ئەۋۋالقىسىنىڭكى نېمىسى قالدى؟ ئەۋۋالقىسى مانا ئىللەت بىلەن ھۆكۈمنىڭكى ئوتتۇرىسىدا تۇتاش بولۇش. مانا بۇ. بۇ ئىككىسى بولغان بىرىنچى خىل ماجاز ئىجاب قىلىدۇ ئىستىئارىنىڭكى دۇرۇس بولۇشى ئىككى تەرەپتىن. مانا ئىككىلا تەرەپتىن ئىستىئارىنى ئېلىش نېمە ئۇ؟ دۇرۇس. يەنى بۇ يەردە ئىككىلا تەرەپتىن دەيمىز. يەنى ئىللەت ۋە ھۆكۈمنى ئىرادە قىلىش بولغان، بىر-بىرسى بولغان ھەر ئىككىلىسىنى مانا مۇشۇ ماجاز قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى مانىغا، مانى ئانىغا ئېلىش نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئەمدى ئىككىنچىسى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى مىسالى نېمە ئەمدى؟ ئەۋۋالقى مىسال مۇنداق، مانا مىسال تېخىمۇ ئوچۇق بولىدۇ. بۇ ئىككى تەرەپنىڭكى بىرسى دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ ئەسلىنى پەرئى ئۈچۈن ئىستىئارە ئېلىش. يەنى ئەسلى ئۈچۈن، ئەسلىنى مەن ئىستىئارە ئېلىش پەرئى ئۈچۈن. يەنى ئەسلى دېگەن نېمە؟ ئەسلى دېگەن ھېلىقى مۇشەببەھ نېمە بولغان مۇشەببەھ بىھ. ئانداق بولغاندىكىن بۇنى پەرئى بولغان مۇشەببەھ بىھ بولغان ھېلىقى نەرسىنىڭ ئۆزىگە بۇنى نېمە قىلىش؟ ئۇنىڭغا ئارىيەت ئېلىش. يەنى بىر-بىرسىگە ئارىيەت ئېلىش چۇ بولغانچۇ بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇ ئىككىنچىسى. بۇ يەردە ئىككىنچىسى دەيدۇ. ئىككىنچىسى ئىجاب قىلىدۇ. ئىككىنچىسى بۇ ئىستىئارىنىڭ دۇرۇسلۇقىنى ئىككى تەرەپنىڭ بىرسىدىن. ئۇ بىرسى قاۋۇ. مانا ئىستىئارە ئەسلىنى پەرئىگە ئىستىئارە ئېلىش. يەنى ئەسلى بولغان نەرسە، شاخچە بولغان نەرسە، شۇنىڭغا ئارىيەت قىلىمىز. ئەمما پەرئىنى ئەسلىگە نېمە قىلغىلى بولمايدۇ؟ ئارىيەت ئالغىلى بولمايدۇ. بىرىنچىسى نېمە بولىدۇ ئۇ؟ مانا بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەۋۋالقىسى مىسالى نېمە بولسا، ئەۋۋالقى مىسال تۆۋەندىكىدىن ئىبارەت. ئانداق بىر مەسىلە قاچان دېگەن بولسا ئۇ ئادەم شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ ئەگەر ئىگە بولسام مەن، إن ملكت عبدا فهو حر. ئەگەر ئىگە بولسام مەن بىر قۇلغا، پەس ئۇ ھۆردۇر دەپتۇ. مەن بىر قۇلغا ئىگە بولسام، يەنى قۇل قانداق بىر شەكىلدە ئىگە بولۇپ كەتتى، مۈلكۈم بولۇپ كەتتى بىر قۇل. ئۇ چاغدا بۇ ئازاد دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ قۇلغا ئىگە بولسام دېگەن نېمە دېگەن گەپ؟ بىر پۈتۈن قۇلغا ئىگە بولسام ئازاد دېگەن گەپ بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۆزى بىر پۈتۈن قۇل، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەت شۇنداقكەن. ھەم بىر ئادەمنىڭ ئۆزىنى، بىر قۇلنىڭ ئۆزىنى پۈتۈن سېتىۋالىدىغان، ھەم پارچىلاپ سېتىۋالىدىغان. مەسىلەن، بىر قۇلنىڭ ئۆزىنى 1000 كوي بولغان بولسا، 500 كوي بىر ئادەم، يەنە 500 كوي قىلىپ، ئىككىسى ئادەم بىر قۇلنى سېتىۋالىدىغان گەپكە. ئىككى خىزمەت سالىدۇ ئەمدى ئۇ. يا تىجارەت قىلىدۇ، ياكى ئۈچتىن بىرى، يا تۆتتىن بىرى، يا بەشتىن بىرى، بىر قانچە ئادەم شېرىك بولۇپ، ھازىرقى مالنىڭكى ئۆزى شۇ يا، ھازىرقى مالنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئىككى ئادەم، ئۈچ ئادەم، تۆت ئادەم ئورتاق بولىدۇ. يەنى دېمەك، قۇلنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىتتا مالنىڭ ئورنىدا كۆرگەن بولغاندىن كېيىن، مانا ئاشتاق بولىدىغان ئادەت بار. ئادەت بولغاندىن كېيىن بۇ ئادەم دەپتىكى، مەن بىر قۇلغا ئىگە بولسام، دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بىر پۈتۈن قۇلغا ئىگە بولسام دېگەنچۇ گەپكىما ھەم بەزى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ گەپ قانداق بولىدۇ دېسە، مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم ئىگە بوپتۇ قۇلنىڭكى يېرىمىغا. ئۇنى نېمە قىپتۇ؟ قۇلنىڭ يېرىمى بولۇپ ئۇنى سېتىۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئىگە بوپتۇ بۇ ئادەم يەنە بىر يېرىمغا. يەنى مانا يەنە بىر ئادەم سېتىۋاتقاندىن كېيىن ما قېلىپ قالغان يېرىمىنى بۇ ئادەم ئېپتۇ. ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇل ئازاد بولمايدۇ دەيدۇ. نېمە بولمايدۇ؟ ئازاد بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى توپلاشمىدى، ئۇ ئادەمنىڭ مۈلكىدە قۇلنىڭكى ھەممىسى نېمە قىلمىدى؟ توپلاشمىدى. يەنى، ئانى سېتىپ، ئۇنىڭدىن كېيىن مانى ئالدى يېرىمىنى. ئالغاندىن كېيىن ئايەت دېمەكچى بولغىنى، مەن قۇلنىڭكى ھەممىنى ئالسام دېگەن نېمە بولىدۇ؟ ئۇچۇ گەپچۇ بولىدۇ. ھەممىنى ئالسام دېگەن بولغاندىن كېيىن بۇنىچۇ بىلدۈرىدۇ. بۇنى بىلدۈرگەندىن كېيىن ئۇ يەردە بەزىچۇ، ما يەردە ئەمدى بۇ يەردە ئاپىرىپ، بۇ يەردە ئىگە بولسام بىر قۇلغا دېگەندىن كېيىن يا يېرىمىنى يا بەزى دېگەن گەپ يوق. ئۇنداق بولغاندا بۇ گەپنىڭكى ئومۇمىيسى بۇ يەردە نېمىنى بىلدۈرىدۇ ئۇ؟ پۈتۈنلۈكنى، كامىل تاكامۇللۇقنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزىچۇ، بۇنىچۇ بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كامىل بولمىغاندىن كېيىن، بىرىنى يېرىمىنى ئېلىپ، ئۇنى سېتىۋەتتى. يەنە بىرىنى ئالدى، يېرىم ئالغان بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇلنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك ھەممىسى بولمايدۇ، ئازادچۇ بولمايدۇ. قۇل دېگەن ئازاد نەرسىچۇ بولمايدۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئىگە بولسام دېگەننىڭ ئۆزىدە پۈتۈن ئىگە بولسام دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئۇچۇ چىقىدۇ. ۋە ئەگەر دېگەن بولسا ئۇ ئادەم، ئەگەر سېتىۋالغان بولسا بىر قۇلنى، پەس ئۇ ھۆردۇر دەپتۇ ئەمدى. مانا ئەمدى سېتىۋالغان بولسام دەپتۇ. ئانا ئىگە بولسام دېگەن گەپنى ئىشلەتمەي، مانىدا سېتىۋالغان دېگەن گەپنى نېمە قىپتۇ؟ ئىشلىتىپتۇ. ئىشلەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم سېتىۋەپتۇ يېرىم قۇلنى، ئۇنى سېتىۋېتىپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم يەنە بىر يېرىمىنى سېتىۋەپتۇ. ئانى سېتىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازاد بولىدۇ. ئىككىنچى يېرىمى. ئىككىنچى يېرىمى بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازادچۇ بولىدۇ. مانا بۇ نېمىنىڭ مىسالى؟ بۇ يەردە بىر ئىللەت بار دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەگەر خالىسا ئۇ ئادەم مۈلۈك بىلەن. مانا ئا يەردە ئەگەر سېتىۋالسام، ئەگەر ئىگە بولسام بىر قۇلنى، ئۇ ئازادتۇر دېگەن، ئاشۇ ئىگە بولسام دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمىنى قىلىپ سېتىۋالسام دېگەن گەپنى نېمە قىپتۇ؟ ئىرادىچۇ قىپتۇ. ياكى مۇشۇ ئادەمدە دېمەكچى بولغىنى، مانا مۈلۈك بىلەن سېتىۋېلىش مەسىلىسى بار. بىر ئادەم مۇنداق بولىدۇ، مۈلۈكنىڭكى ئۆزى سېتىۋېلىش بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا نېمە بار؟ ئالاقە بار. ئانداق بولغاندىن كېيىن، ما يەردە ئەمدى مۈلۈكنى زىكىر قىلىپ سېتىۋالدىم دېگەن گەپنىڭكى ئۆزى ئىرادە قىلىش مەسىلىسى بار. ئۇنداق بولغاندىن كېيىن، سېتىۋالدىم دېگەن گەپنى، ئىگە بولدۇم دېگەن، سېتىۋالدىم دېگەن گەپ ئوخشاتتى دېگەن گەپ. ئوخشاتتى دېگەن گەپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مەجاز بولۇپ، مەجازنى ئوخشات، چۈنكى، ئىگە بولدۇم دېگەن گەپ، يەنى سېتىۋالدىم دېگەن گەپ، سېتىۋالدىم دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭكى ئىللىتى بولغان نېمە بار ئۇ يەردە؟ ئۇنىڭكى ئىللىتى بولغان سېتىۋېلىش بار. يەنى، ئىگە بولدۇم دېگەن گەپ. ئىگە بولدۇم دېگەن گەپ سېتىۋالغاندىن كېيىن ئىگە بولىدۇ بۇ ئادەم. بىر نەرسە سېتىۋالسا ئۇ ئادەم مۈلۈك بولىدۇ. ئۇنداق بولغان سېتىۋالغاندىن كېيىن ئانا مۈلۈك ۋۇجۇدقا چىقىدۇ. ۋۇجۇد چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە مۈلۈكنىڭكى ئۆزىدىن ئىستىئارە ئېلىپ، بىز سېتىۋالدىم دېگەن گەپ بولىدۇ. سېتىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر پۈتۈن قۇلنى سېتىۋالدىم دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىر ئادەمنىڭكى يېرىم قۇلنى سېتىۋېلىپ، ئۇنىڭكى ئۇنى سېتىۋېتىپ، يەنە بىر قۇلنى سېتىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى ئازاد بولدى دېگىلىچۇ بولمايدۇ. شۇنداقمۇ؟ ئۇنى دېگىلى بولمايدۇ. ئەمدى بۇنى ئىستىئارىچۇ قىلغىلىچۇ بولمايدۇ. ئەمدى بىر ئادەم ئەمدى سېتىۋالدىم دەپتۇ. بىر قۇلنى ئىشتەرەيتۇ دېگەن لەپزىنى ئىشلىتىپتۇ. ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم سېتىۋالغان بولسام، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ مەن ئازاد بولىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەم ئۆزى، سېتىۋالسا بولسا ئازاد بولۇپ كېتىدۇ، بۇنىڭ نېمە يوق. بۇنىڭدا ئەمدى بۇ ئادەم يېرىمىنى سېتىۋېلىپ، ئۇنىڭدىكى ئۇنى سېتىپ، ئىككىنچى قېتىم ئاندىكى يېرىمىنى سېتىۋالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇنىڭدا نېمە دەيمىز ئۇنى؟ يېرىم ئازاد بولۇپ كېتىدۇ. سېتىپ بولغان يېرىم ئازاد بولمايدۇ دەيمىز. مانا بۇ گەپ ناھايىتى نېمە بولدى ئەمدى. ئەمدى بۇ ئادەم خالاپتۇ، ئەنا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئا يەردىكى مۈلۈك بىلەن سېتىۋېلىشنى. ياكى سېتىۋېلىش بىلەن مۈلۈكنى. مانا، سېتىۋېلىش بىلەن مۈلۈكنى. بۇ يەردە ئەگەر سېتىۋالسام بىر قۇلنى پەس ئۇ ھۆردۇر دېگەن يەردە مەن ئىگە بولسام دېگەن گەپنى مەن ئىرادە قىلغانتىم دەپ، ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نىيىتى مەجاز يولى بىلەن نېمە ئۇ؟ دۇرۇس. مەجاز يولى بىلەن نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. مەجاز يولى بىلەن بولغاندىن كېيىن، مانا سېتىۋالدىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى بىر ئادەم بىر مالنىڭكى ئۆزىنى پۇل بېرىپ، ئا ئادەم بىلەن دېيىشىپ، ئاندىن كېيىن پۇلنى ئۇنىڭغا بېرىپ، مال مەبىئ بولغان نەرسە بۇ قولغا ئۆتتى دېگەن گەپ. ئەمدى ئىگە بولسام دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بىر نەرسىنى مەيلى سېتىۋېلىپ بولسا، قانداق بولسا ئۇنىڭ مۈلكى ئۆتۈپتۇ. مانا ئۇ مۈلۈك ئۆتكەن بولسا، بۇ نېمە بولىدۇ؟ مۈلۈك دېگەنچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىللەت ۋە ھۆكۈم مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ مانا مۇۋاپىق. مانا ھەم سېتىۋالسا نېمە چىقىدۇ؟ ئۇ چاغدا مۈلۈك بولىدۇ. مۈلۈك بولغان ۋاقتىدا ئۇ مۈلۈكنىڭكى بىر پارچىسى بولغان سېتىۋېلىشتىن ئىبارەت بولغان مۈلۈك چىقىدۇ. ئانداق بولغاندا بىر-بىرسىنى مانا ئىككىلا تەرەپتىن ئۆز چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ يەردە، بۇ يەردە ئىشتەرەيتۇ دېگەن ئىشتەرەيت ئەسلى بولغان بولدى. بۇنى، مۈلۈك ئوخشايتتى، ئۇ پەرئىي بولغان بولدى. يۇقىرىقى گەپنىڭكى ئۆزىدە، مەن نېمە بولسام، ئىگە بولسام دېگەن گەپنىڭ ئۆزى ئىگە بولۇش دېگەن نېمە؟ ئەسلى. ئۇنىڭكى پەرئىسى سېتىۋېلىش. مانا مۇشۇنداق ئىرادە قىلسا، نىيەت بىلەن ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ يەنە ئىككى تەرەپتىن، مۇشۇنداق قىلسا، يۇقىرىدا دېدۇق يا، مانا ئىككى تەرەپنىڭكى نېمىسىدىن ئاشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستىئارە دۇرۇس بولۇۋېرىدۇ. دېدۇق. بۇ بۇنىڭكى شۇ مىسالىچۇ شۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى سېتىۋېلىش دېگەن ئىگە بولۇشنىڭكى ئىللىتىدۇر. مانا ئىگە بولۇش دېگەن گەپكە مانا ۋۇجۇدقا چىقىدىغان نەرسىنىڭ ئۆزى ئۇ نېمە؟ نېمە بولۇشى كېرەك؟ ئۇنىڭدىن بۇرۇن سېتىۋېلىش كېرەك. بۇنىڭكى نېمىسى؟ ئىللىتى. مۈلۈك دېگەن ئۇ نېمىنىڭكى؟ سېتىۋېلىشنىڭكى ھۆكمى بولىدۇ. مانا، سېتىۋېلىش دېگەن گەپنى بىرسى، ئادەم ئانىڭغا ھۆكۈم چىقىپتۇ، يەنى ئىگە بوپتۇ دېگەن گەپ. يەنە بىرسى، ئۇ سېتىۋېپتۇ دېگەن گەپ، مانا، ئىگە بوپتۇ دېگەن ھۆكۈمچۇ چىقىدۇ. ئانداق بولغان ئىككىسى نېمە بولدى، ئەنە؟ بىر ئوخشاش بولدى. ئانداق بولغاندىكىن، مانا، سېتىۋالدىم دېگەن گەپنى زىكىر قىلىپ ياكى نېمىنى ئىگە بولدۇم يا ئىگە بولسام دېگەن گەپنى ئېقىپ سېتىۋالسام دەپ بۇنى، مانا، مۇنداق ئىرادە قىلسا نېمە دەيمىز؟ ئۇنى مەجاز يولىنىڭكى ئۆزىدە بۇ دۇرۇس دېگىنىمىز شۇ، شۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئام بولدى ئىستىئارە، ئىللەت ۋە مەلۇلنىڭ ئوتتۇرىسىدا ئىككىلا تەرەپتىن. مانا ئىشتەرەيتۇ ۋە مەلەكتۇ دېگەن ئىككىلا تەرەپتىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىللەت ۋە مەلۇل. يەنى بىر ئادەم سېتىۋالسا، ئۇنىڭكى مەلۇل بولغان نەرسە نېمە ئۇ؟ ھۆكۈم. مانا ئىگە بولۇش. بىر ئادەم ئىگە بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە بولغان بولىدۇ؟ سېتىۋېلىشتىن ئىبارەت ئىللەتچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. مانا، مەن ئىگە بولدۇم دېگەن، مەن سېتىۋالدىم دېگەن گەپ، مېنىڭ بولۇپ قالدى مۈلكۈم دېگەن گەپ، مەن ئېلىۋالدىم دېگەن گەپ. ئەمدى مەن ئىگە بولسام دېگەن، سېتىۋالسام دېگەن گەپ، ئانداق بولغاندىكىن بىر-بىرسى نېمە بولدى، بۇ يەردە دۇرۇسچۇ بولغان ئىككى تەرەپتىن. لېكىن، جەزمەن ئاندا بىر مەسىلە بولىدۇ، ئۇ تەخپىپ بولىدۇ، ئۇنىڭكى ھەققىدە. مانا بۇ مەجازنىڭكى ھەققىدە، مەگەر جەزمەن ئاندا بىر ھالەتتىكى بولىدۇ ئۇ مەجاز، تەخپىپ بولىدۇ ئۇنىڭكى ھەققىدە. مانا، ئاش مەجازنى مۇشۇ لەۋزىنى ئىشلەتكەن ۋاقىتتا بىر يەڭگىللىك بار. يۈزەكىلىك. رەسمىي چىڭ ئەمەس، ما گەپ. چۈنكى نىيەتنى كىم ئوقۇدى ئۇنى؟ نىيەتنى بىر ئادەم ئوقۇمايدىكەن. مەن بۇ چاغنىڭ ئۆزىدە، مەن سېتىۋالسام دېگەن گەپنى مەن ئىگە بولسامنى ئىرادە قىلدىم. ياكى ئىگە بولسام دېگەن گەپنى ئىشتىرايتىنى ئىگە قىلدىم دەپ نىيەت قىلدىم دېگەن نىيەت ئوقۇمايدۇ. بۇ يەڭگىل. يەڭگىل مۇشتاق بولغاندىن كېيىن تەستىق قىلىنمايدۇ بۇ گەپنىڭكى قازانىڭ ھەققىدە خاسسەتەن. ھۆكۈم، يەنى قازىنىڭكى ئالدىغا بېرىپ، يەنى دەپتىكى بۇ نېمە بولىدۇ مۇشتاق، مەسىلەن، بىر قۇلنىڭكى ئۆزى قانداق بوپتۇ؟ بىر قۇلنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەم ئەگەر ئىگە بولسام بىر قۇلغا مەن بۇنىڭغا ئازاد دەپتۇ. ئازاد دېگەندىكى بۇ گەپنى ئاڭلايدۇ ئەمدى. قۇللار ئاڭلاپ. ئاڭلىغان يا باشقا ئادەم ئاڭلايدۇ. ئاڭلىغاندىكى ئاندىكى بۇ ئادەم ئاپىرىپ، ئاندىكى مەھكىمىگە ئازاد نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغدا ئەرز قىلىدىغان گەپ. مەھكىمە ئازاد نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ئادەم دەيدىكى، ياكى ئازاد نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا سەن مۇشتاق دەپتىكەنسەن، ھازىر قۇلنى ئىگە، سېتىپ ئىگە بوپسەن، ئۇنى سېتىپ يەنە مۇنداق قىلىۋەپسەن، ئانداق بولغاندا بۇ قۇلنى نېمىشقا ئازاد قىلمايسەن دەيدىغان گەپ. دېگەندىكى بۇ ئادەم دەيدۇ، مەن ئىگە بولسام دېگەندىن كېيىن، مەن سېتىۋالسام دېگەن گەپتى. ئانداق بولغاندىن كېيىن سېتىۋالسام دېگەن گەپتىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ماۋۇ، نېمە بۇ، بۇنىڭ زىيىنى بولىدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن مانى سېتىۋېلىپ، ئۇنى يېرىمىنى سېتىۋەتتىم. ئۇنى مانى ساتتىم، ئۇنى ئازاد قىلىپ كەلدىم، مانا شۇنداق دېدىم، دەپ تۇرۇۋالغان گەپ. ئەمدى ئانىدا مەن سېتىۋالدىم دېگەن گەپنى، مەن ئىرادە قىلدىم دېگەن گەپنى ئۇنىڭ ئۈچۈن بىر ئادەم، نىيىتىنى بىر ئادەم ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن كېيىن، ما قازا مەھكىمىسىنىڭ ئۆزىدە، سوت مەھكىمىسىنىڭ ئۆزىدە زاھىر ھۆكۈم قىلىدۇ. مېنىڭ نىيىتىم ئانداقتى، مېنىڭ نىيىتىم مانداقتى، مەن مانى دەپ قىلدىم دەپ ھېساب ئەمەس. مۇشۇ ئەمەلىيەتتە سىز قانداق ئىش ھەرىكەت قىلسىڭىز، سۆز ۋە ھەرىكەت چىققان بولسا، شۇنىڭغا پىچىمىز ھۆكۈمنى. ئانداق بولغاندىن كېيىن نىيەتكە قارىتا بۇ گەپ تەستىقلانمايدۇ. نېمىگە؟ ما قازانىڭ ئالدىدا. ماڭا نىيىتىڭ نېمىتى، سېنىڭ ئاغزىڭغا قاراپ گەپ قىلىمىز. ئەمما دىيانەت جەھەتتىچۇ؟ دىيانەت جەھەتتە دەيدۇ، دەيدۇ. دىيانەت جەھەتتە نېمە دېگەن گەپ؟ ئاللا بىلەن بۇ ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ئادەمنىڭكى گېپىنىچۇ بىز تەستىقلايمىز. ئۇنداق نىيىتىڭىز ئاشۇنداق بولسا، خۇدا ئەمەس، ئۆزىگە بولسۇن. ھە، بوپتۇ ئەمەس، ئىشىڭىز شۇ. سىز كۆڭلىڭىز كۆچۈرگەندەك بولسۇن، شۇنداق ھۆكۈم قىلىمىز دەيمىز. ئاندىن كېيىن بۇنىڭكى ھېساباتىنىڭ ئۆزىنى ئاللا ئۇ دۇنيادىچۇ بېرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. مانا مۇشۇنداقچۇ گەپ ئەمدى. نېمىشقا؟ تۆھمەتنىڭكى مەنىسىنىڭ جەھىتىدىن. چۈنكى ما ئادەم اشتريت دەپ قويۇپ، مەلەھتىنى ئىرادە قىلدىم، مەلەھتىنى دەپ اشتريتنى ئىرادە قىلدىم دېگەن گەپنى نېمە بىز بىلمىگەندىكىن، بەلكىم بۇ ئادەم يالغانچىمىكى دەيدىغان بىر تۆھمەت بار. تۆھمەتتىن ئىبارەت بولغان بۇنداق نەرسە بولغاندىكىن، بۇنداق بىر ئادەم داۋا قىلىپ كەلسە، شەرئىي مەھكىمە بۇنىڭ داۋاسىنى قوبۇل قىلمايدۇ. ماڭا ئىشىڭنى قىل دەپ. ئەمەس، ئىستىئارىنىڭكى دۇرۇس بولمىغانلىق جەھىتىدىن ئەمەس. بۇ يەردە مەلەھتۇنى زىكىر قىلىپ، ئىشتەرەيتۇنى، ئىشتەرەيتۇنى زىكىر قىلىپ، مەلەھتۇنى ئىرادە قىلىپسەن، بۇ دۇرۇس ئەمەس دېمەكچى ئەمەس. ئايەت تۆھمەت بولۇپ قالىدۇ. قازى دېگەن مەھكىمە دېگەن ئادەتتىكى نەرسە ئەمەس. شۇ ناھايىتى مۇھىم نەدە ئورۇندا. چۈنكى مەھكىمە دېگەن دۆلەت ۋە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا، كىتاب، سۈننەتكە ۋاكالىتەن قىلىدىغان ھۆكۈم. ھۆكۈم بولغاندىن بۇنى قەتئىي ئىجرا قىلمىسا بولمايدۇ. ئەگەر ھاكىمىيەت بولغان بولسا، ئۇنى ئىجرا قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقچى ۋە ئۇنى ئۇنىمىسا ئاپىرىپ، تۇتۇپ ئاپىرىپ، سولاپ، ئۇنى مەجبۇرچە قىلغۇزىدۇ. بۇ ھۆكۈم. ئەمما پەتىۋاچۇ؟ پەتىۋا ئۇنداق ئەمەس. پەتىۋا ئۇندىن يەڭگىل. پەتىۋانى مۇشۇنداق قىلىپ قالسا، ماقۇل، سىزنىڭ نىيىتىڭىز ماشۇما؟ ھە، ماشۇما، مۇشۇنداق قىلىمىز. ھە، مۇشۇنداق بوپتۇ دەيمىز. پەتىۋا دېگەن نېمەنى؟ پەتىۋا دېگەن پەقەت شۇ مەسىلىلەرنىڭكى ئۆزىنى دىنىي ئالىم، بۇنداق ئەھلى ئىلمىدىن سورىغان بولسا، مەلۇماتلىق كىشىدىن، ئۇ چاغدا بۇنىڭكى ئىزاھاتى قۇرئان، ھەدىسقا، دىنىمىز ئاساسەن مانداقكەن دەپ ئىزاھلاپ بېرىدۇ. ئۇ چاغدا بۇ ئادەم شۇ بويىچە ئەمەل قىلامدۇ، قىلمامدۇ، ئۆزىنىڭ ئىشى. ئۇنىڭدىن كېيىن ئۇنى پەتىۋا قىلىپ، ئاندىن كېيىن سوراپ، ئىزاھات سوراپ، ئۇ چاغدا ئەمەل قىلمىغان بولسا، ئېغىر گۇناھ بولىدۇ ئاللانىڭ ئالدىدا. ئەگەر سورىماي قىلىپ قالغان بولسا، بىلمەس قىلىپ قالغان بولسا، ئاللا ئەپۇ قىلىدۇ. ئەمما بۇنى سوراپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ پەتىۋا مۇنداقكەنغۇ، بۇنىڭ ئەسلى ماھىيىتى مانا يوشۇرۇن، يەنى ئاشكارا مەلۇماتى مانا بۇنىڭكى مۇنداقكەن دەپ ئۇقۇپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا يېنىۋالغان بولسا، ئۇ شەرئىي دۆلەت ئارىلاشمايدۇ بۇنىڭغا. يەنى ھۆكۈم قىلماپسەنغۇ، پەتىۋا قىلماپسەن دېمەيدۇ. بۇنى ئۇقمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن قىلىپ قالسا بىر گەپ. ئەمما ئۇقۇپ تۇرۇپ، بايان قىلىپ بەرگەن، ئۇقۇپ تۇرۇپ قىلسا ئېغىر گۇناھ بولىدۇ. بىلىپ تۇرۇپ قىلغان گۇناھلار، بىلمەي تۇرۇپ قىلغان گۇناھ، قىلىپ قالغان گۇناھنىڭ پەرقى چوپ بار. مانا بۇ مەھكىمىدە شۇڭا ئانى ھېسابقا ئالماسا، بۇ ئادەم يالغان گەپ قېتىپتۇ. يالغانچى بولۇشى مۇمكىن. چۈنكى نىيىتى بىز ئۇقمىساق، بىز يا يوق، يا نىيىتىنى ئۆزى ئادەم نىيىتى مۇنداق دەپ، يا مۇنداق رەسىم ئالغىلى بولمايدۇ، يەنى. ئۇنداق يوق. ئۇنداق بولسا بىز ئۇقمايمىز. ئاللا بىلىدۇ، ئۇنداق بولغاندىن كېيىن قوبۇل قىلمايمىز. ماڭا ئىشىڭنى قىل دەيدىغان گەپ. تەستىقلىمايمىز ئۇنىڭ گېپىنى. ئەمدى ئىككىنچىنىڭ مىسالى. بىز ئەمدى بىرىنچىنىڭكى مىسالىنى نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق. ئەمدى ئىككىنچىسىنىڭ مىسالى نېمىتى؟ مانا ئىستىئارىنىڭكى ئىككىلا تەرەپتىن، ئىككىلا بىر تەرەپتىن نېمە بولۇش؟ دۇرۇس بولۇشتى. بىر تەرەپتىن دۇرۇس بولىدۇ. مانىڭدەك ئىككىلا تەرەپتىن دۇرۇسچۇ بولمايدىغاننىڭ مىسالى. ئىككىنچى مىسالى مۇنداق. بىر ئادەم قاچان دېگەن بولسا ئۆزىنىڭ ئايالىغا مۇنداق دەپتۇ. ھەررەرتۇكى دەپتۇ. سىزنى ئازاد قىلدىم دەپتۇ. ئەمدى ھەررەرتۇكى دېگەن نېمە گەپ؟ بۇ ھەررەرتۇكى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى قۇل بولغان بولسا ياكى ئەر يا ئايال، ئۇ گەپنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى ئۇ ئادەمنىڭ مۈلكىدىن چىقىرىۋاتقان لەپزىنىڭ ئۆزى نېمە؟ تەھرىر. ئازاد قىلىش. يەنى ئۇ ئادەمنى قۇللۇقتىن يوقىتىۋېتىش. لەپزى بۇنىڭغا ئەسلى مەۋزۇ. شۇنداقمۇ بۇنىڭغا مەۋزۇ؟ بۇنىڭغا مەۋزۇ بولغاندىن كېيىن ئۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى ئايال بولغان نىكاھلاپ ئالغان بولغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنىڭكى نىكاھدىن چىقىرىۋېتىشكە قويۇلغان لەپزى نېمە؟ تالاق. شەرئىي مەنىسىدە. تالاق قىلغان بولسا ئاندىن كېيىن مەن سىزنى قويۇۋەتتىم دېگەن گەپ. بۇ ئادەم بۇ قوپۇپ تالاقتۇ، مەن سىزنى تالاق قىلدىم دېمەي، سىزنى ئازاد قىلىۋەتتىم دەپ، قۇلغا ئىشلىتىدىغان لەپزىنى مانا ئۈچۈن ئىشلىتىپتۇ. ئۇ چاغ قانداق بولىدۇ دېسە، ۋە نىيەت قىپتۇ بۇ ئادەم شۇ ھەررەرتۇكى دېگەن گەپ بىلەن تالاقنى. ۋە نەۋا بىھى تالاقە. ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. تالاق قىلدى دەيمىز ئەمدى. نېمىشقا؟ نېمىشقا دۇرۇس بولىدۇ؟ تالاق قىلدىم بىلەن ما ھەررەرتۇ مەنىسى ئۇقۇشىمىز كېرەك. ھەررەرتۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇنى ئازاد قىلدىم، يەنى قانداق قىلساڭ مەيلى دېگەن گەپ. تالاقنىڭكى ئۇ مەنىسىمۇ شۇ، مەن ھازىر سېنى ئېلىپ بۇرۇن مەن ئالدىم دەپ ئۆز ئۈستۈمگە ئالغانتىم مەن سىزنى. ئانداق بولغاندىكىن مەن بۇنى مەن نېمە قىلىۋەتتىم؟ راۋان قىلىۋەتتىم، يەنى ئازاد قىلىۋەتتىم دېگەن مەنىگە ئىشلىتىلىدۇ. لېكىن شەرئىي مەنىسىچۇ بۇ ئايرىم-ئايرىم يەرگە ئىشلىتىلىدۇ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، تالاق قىلىۋەتتىم دېگەنگە ئاپىرىپ، ئەمدى ئازاد قىلىۋەتتىم دېگەن گەپنى ئىشلىتىپ، بۇ ئادەم راست مەمانى، مەن مۇشۇ تالاقنى نىيەت قىلدىم، مۇشۇ ئاساس دېگەنتىم دېسە، بۇ دۇرۇس. چۈنكى ما ھەررەرتۇنىڭكى ئۆزىنى تەللەقتۇغا نېمە قىلدى؟ ئوخشاتتى. ھەررەرتۇ مۇشەببەھ، تەللەقتۇ مۇشەببەھ بىھى بولدى. مانا مۇشەببەھ بىھى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەررەرتۇنىڭكى ئەسلى مەنىسى بولغان قۇلنى ئازاد قىلىشتىن ئىبارەت بولغان بۇ مەۋزۇ ئۈچۈن ئىشلەتمەي، ئۇنىڭكى ماجاز مەنىسى بولغان تالاق مەنىسىنى نېمە قىلدى؟ ئەمدى ئىشلىتىپ قالدى. بۇ مەجاز بولغان بولدى. مەجاز بولغاندىن كېيىن بۇنى ئىرادە قىلسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۈچۈن؟ چۈنكى تەھرىر ئۆزىنىڭكى ھەقىقىتى بىلەن، يەنى تەھرىر دېگەنگە ئازاد قىلىش دەپ ئۆزىنىڭكى ئەسلى مەنىسىگە قارىساق، ئىجاب قىلىدۇ بۇ، بۇزئىنىڭكى مۈلكىنىڭكى يوقىغانلىقىنى. نېمىنىڭ سەۋەبى بىلەن گەدەنگە، شۇ قۇلغاننىڭكى گەدىنىگە ئىگە بولۇشىنىڭكى يوقاپ كېتىشىنىڭكى ۋاسىتىسى بىلەن، مانا بۇزئىنىڭكى مۈلكىنىڭكى يوقاپ كېتىشى نېمە قىلىدۇ؟ ئىجابچۇ قىلىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى بىر ئايال قۇلى بولغان بولسا، بىر ئايال قۇلى بازاردا سېتىپ ئالغان بولسا، بۇ ئايالنىڭكى پۈتۈن نەرسە-كېرەكلىرىنىڭكى ھەممىسى شۇ ئەرگە نېمە؟ ھالال. نىكاھ قىلىش، ئۇ نىكاھ قىلدىم، ئۇ ھېلىقى، مېھرى ئالدىم دەيدىغان ئىش يوق. ئاپ ئەكىپلا، قانداقكى، شۇ مالنىڭ ئۆزى قانداق ئىشلىتىپ، ئاشۇ مىنىپ قانداق ئۆزىنىڭ ئىختىيارىغا يېتىپ كېتىدۇ. ھالال مۈلكىگە يېتىپ كېتىدۇ. مانا بۇ نېمە ئۇ قۇلنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى ئادەمنىڭ ئۆزى قانداقكى قالغان مالنى ئالغاندەك بىر ئىش ئۈچۈن ئىشلىتىمەن دەپ ئالمايدۇ ئەنە. يا تىجارەت قىلىمەن، يا ئۇ ئىشنى قىلىمەن، بۇ ئىشنى قىلىمەن دەپ ئالىدۇ. شۇنىڭكى ئىچىدە، مانا قۇل ئاياللارمۇ شۇ ئايالنىڭكى ئاشۇنىڭدىن خوجىنىڭكى ئۆزى، خوجايىننىڭكى مەنپەئەت ئېلىشى، جىنسىي مۇناسىۋەت قىلىش ئارقىلىق كۆڭۈل خۇشلۇق قىلىشنىڭ ئۆزى، بۇ ئۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ شۇ مۈلۈكنىڭ ئىچىدىكى بىر ئايالنىڭكى، شۇ ئىشلەيدىغان، نېمە قىلىدىغان، تىجارەت قىلغان نەرسىنىڭ ئىچىدە بىر پارچىسى. ئۇنىڭدىن پايدا ئالىشى بولۇۋېرىدۇ. ئۇ نېمە؟ ئۇ ھالال. ئەمدى بۇ يەردە مەن قۇلنى ئازاد قىلىۋەتتىم دېگەن نېمە دېگەن گەپ؟ ما گەپنى ئويلىساق. قۇلنى ئازاد قىلىۋەتتىم دېگەن گەپ. يەنى ئۇ قۇلنىڭكى، ئايال قۇلنىڭ ئۆزىگە پۈتۈنلەي ئىگىدارچىلىق قىلىشنىڭ ھەممىسىنى نېمە قىلىپ كەتتىم؟ چىقىرىۋەتتىم. شۇنىڭكى ئىچىدە، مانا چىقىرىۋېتىش بىلەن بىرلىكتە ئۇنىڭكى بۇزئى. بۇزئى دېگەنمۇ جىنسىي ئەزا ئايالنىڭكى. مانا بۇ جىنسىي ئەزانىڭكى بۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئۇ يەردىن پايدا ئالىدىغان ئىشىمۇ يوقاپ كەتتى دېگەندە، شۇ ئىجاب قىلدى، ئازاد قىلدىم دېگەن گەپ. ۋاسىتە ئارقىلىق، ۋاسىتە ئارقىلىق نېمە قىلدىم ئۇنى؟ بۇزئىنى ئازاد قىلىپ، مەن ئۇنى شۇ پايدىلانماي، ئۇنىڭدىن كېيىن ئازاد قىلىۋاتقاندىن كېيىن ئۇنداق ئىش قىلغان بولسا، زىنا بولغان بولىدۇ ئۇ ئادەمگە. مەن مۇشۇنداق قىلىۋەتتىم دېگەن گەپنى ئىجاب قىلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەس بولدى بۇ تەھرىر، خالىس سەۋەب بولدى، مۇتئىنىڭكى ئىگىدارچىلىق. يەنى مۇتئى دېگەن نېمە گەپ؟ يەنى مەنپەئەت ئېلىش، ئايالنىڭكى جىنسىي ئەزاسىدىن مەنپەئەت ئېلىشنىڭكى ئىگىدارچىلىقنىڭكى يوقاپ كېتىشىگە خالىس سەۋەب بولغان بولدى. مانا، قۇلنىڭ ھەممىنى ئازاد قىلىۋاتىمەن دېگەن ئاشۇ پۈتۈنلەي ھېچقانداق ئانىڭ قارشىلىقىدا، مەسىلەن، بۇزئىنى قارشى مانى قىلساڭ، ئاندىن كېيىن مەن سېنى مۇنداق يەنە قالغان يېرىنى ئازاد قىلىۋەتتىم، ما قېلىپ قالدى دېگەن گەپ يوق. مانا ئاشۇنى ئازاد قىلىپ، پۈتۈنلەي ئازاد قىلىۋەتتىم دېگەن گەپ. ھەممىسى ئازاد قىلىپ كەتتىم دېگەن گەپ بولىدۇ. ئەمدى مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇ نېمە دېمەكچى ئەمدى؟ بىر ئادەم مەن بىر ئايالنى ئالدىم دېگەن گەپ نېمە گەپ؟ نىكاھ قىلىپ ئالدىم دېگەن گەپ. ئۇ ئايال ئەر كىشىگە تەگدىم دېگەن گەپ. يەنى ئەرنىڭكى ئۆزى شۇ ئايالنىڭكى جىنسىي ئەزاسىنى مەن مەنپەئەت ئالسام، مانا ئۇ ماڭچۇ ھالال. شۇنىڭدەك ئەر كىشىنىڭكى ئايالنىڭ ئۆزىمۇ مەن ئەر كىشىگە تەگدىم دېگەن گەپ، ئەر كىشىنىڭكى جىنسىي ئاشۇ نېمىسىدىن شۇنداق نېمە قىلىش ئارقىلىق مەن مەنپەئەت ئالسام بۇ ھالال دېگەن ئاشۇ نىكاھ بىلەن نېمىسى مۇشۇ ئەنە. ئۇنىڭدىن باشقىسى ئۇنى ئالمايدۇ ئەر كىشى. يا، خوتۇن كىشىمۇ تەگمەيدۇ، قالغان يېرى ھۆر ئايالنىڭكى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى، خوتۇننى ئاپىرىپ، ئەمدى مەن سىزنى ئازاد قىلىۋەتتىم دەپ، قۇلغا ئىشلىگەن گەپنى ئىشلىتىپتۇ. ئىشلەتسە قانداق بولىدۇ چاغنىڭ ئۆزىدە؟ دۇرۇس بولىدۇ، شۇكى ئارىيەت ئېلىنغاي. مانا بۇ تەھرىرنى تالاقتىنكى، ئۇ تالاق نېمە ئىدى؟ مانا يوق قىلغۇچى ئىدى مۇتئەتنىڭكى ئىگىدارچىلىق قىلىشنى. مانا مۇتئەت دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى، شۇ ئەر ئايالنى ئالغان ۋاقتى ئۆزىدە جىنسىي ئەزاسىنىڭكى ئۆزىدىن مانا مەنپەئەت ئېلىشتىن ئىبارەت بولغان بىر ئىگىدارچىلىق ئىشى بار. يەنى نېمە قىلدىم؟ توي قىلدىم، خوتۇن ئالدىم دېگەن گەپ. خوتۇن ئالدىم گەپ، شۇ ئايالنىڭ جىنسىي مۇناسىۋىتى، جىنسىي يېرىدە مەن مەنپەئەت ئالدىم، بۇ ماڭا نېمە قىلدى، ماڭا ھالال بولدى دېگەن گەپ. ئايال كىشى شۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەر كىشى قوپۇپ، مەن قويۇۋەتتىم دېگەن گەپ، ئا نەرسىنى مەن مەنپەئەت ئېلىش دېگەن گەپنى ھەممىنى مەن يوق قىلىۋەتتىم. قانداق قىلساڭ قىل دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن تەھرىرنىڭكى، ھېلىقى جۈزئىي مەنىسى بىلەن مەنىسى ئىككىسى تۇتاشتى. ئۇنداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئانى نېمە قىلسا بولامدىكەن ئەنە؟ مەن سېنى ئازاد قىلىۋەتتىم دەپ ئايالىنى دېسىچۇ بولىدىكەن. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار ئەنە؟ مانا مۇشۇنداق ئالاقىچۇ بار. مانا ئانىدىمۇ، جىنسىي ئەزاسىنى يوق، مەنپەئەت ئېلىش يوق قىلىۋېتىش، مانىدىمۇچۇ، ئۇمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، مانا تەھرىرنى ھەررەرتۇنى زىكىر قىلىپ، ئۇنىڭدا تەللاقتا بولغان، مانا بۇ پەرئىنى ئىرادە قىلىشنىڭكى ئۆزى نېمە بولغان بولدى ئەنە؟ دۇرۇس بولغۇچۇ بولغان بولدى. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزىنى، بۇ قۇل ئايالنىڭ ئۆزىنى دەيدۇ. مەن ھېلىقى ئەر خوجايىن دەپتۇ، ئۇ قۇل ئايالنىڭ ئۆزىگە مەن سېنى تالاق قىلىۋەتتىم دېسە بولمايدىغان گەپ. بىر تەرەپتىن بولىدۇ، ئىككى تەرەپتىن بولمايدىغىنى شۇ. ئانىدا ئىككى تەرەپتىن بولىدۇ. ما بىرىنچى، مانا شۇ بولمايدۇ. دېيىلمەيدۇ. ئەمدى سوئال كېلىپ، دەيدىغان بولسا، ئەمدى مانا شۇ سوئالغا، مانا شۇ بىز بەرگەن ئۇسۇلغا بىنائەن سوئال قويۇپ دېيىلمەيدۇ. ئەگەر قىلىنسا بۇ تەھرىرنى مەجاز قىلىنسا تالاقتىن. لا يۇقال دېگەن، بۇنداق دېيىلمىسۇن، بىر سوئال قويۇپ بۇنداق دېمىسۇن دېگەن گەپ. ئەگەر قىلىنسا شۇ تەھرىرنى تالاقتىن ماجاز قىلىنىپ قالسا سىز دېگەندەك. مانا، تالاقتىن نېمە قىلدۇق؟ ھازىر بىز ماجاز قىلدۇق ئەنە. ھەررەرتۇ دېگەن گەپ، تەللاقتۇ دېگەن گەپ دېدۇق. ئۇ چاغدا بىز ھەر ئاينى ۋاجىپ بولۇپ قالدى ئەمەسمۇ؟ شۇكى بولغاي تالاق، ئۇنىڭ بىلەن ۋەقە بولغان تالاق رەجئىي بولۇپ قالغان. نېمە ئوخشاش؟ سەرىقە تالاق ئوخشاش دېدۇق. ئەمدى تالاق ئىككى قىسىم، ھەممىمىز بىلىمىز. بىرسى تالاق سەرىي، يەنە بىرسى نېمە؟ تالاق كىنايە. تالاق سەرىي دېگەن بۇ ئوپئوچۇق ئەر بىلەن ئايالنىڭ ئىككىسىنىڭ ئاجرىشىپ كەتكەن ئۇقىدىغان نېمە ئۇ؟ تىل. لەپزى دېگەن گەپ، سۆز دېگەن گەپ بولدى. يەنى شۇ گەپنى ئىشلەتكەن ھامان ئۆرپ-ئادەتتە ھەممىسى ئايالنى قويۇۋېتىپ دېگەن گەپ. ئۇ نېمە؟ مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرلىرىدا خېتىڭنى بەردىم، قويۇۋەتتىم، تالاق قىلدىم دېگەن مۇشۇ گەپلەر. بۇنىڭغا ھېچقانداق ۋاقىت ئۆزى نىيەت كېرەك ئەمەس. مەن ما تالاق قىلىۋەتتىم، قويۇۋەتتىم، خېتىڭنى بەردىم، ئال، خېتىڭنى بەردىم، ئاجرىشىپ كەتتىم دېگەن گەپتە مەن، ياق، مەن باشقا مەنىنى ئىرادە قىپتىم دېسە بولمايدۇ. بۇنىڭ كىنايىچۇ، كېتىشچۇ بولمايدۇ. ئاغزىدىن چىقتى، ئاپتوماتىك ھالەت تالاق بولۇپ كېتىدۇ. ئەمما يەنە بىر لەپزى بار، كىنايە. مانا ھازىر بىز دەۋاتقان. بۇ كىنايە نېمە؟ كىنايە دېگەن، يەنى بۇ بىر لەپزى بولۇپ، ئۇنىڭ ئىككى خىل مەنىسى بار. بۇ ئاش لەپزىنى زىكىر قىلىپ، ما مەنىنى ئىرادە قىلىشتا مەخپىي. ئۇنى ئاش لەپزىنىڭكى ئۆزى ئىككى خىل مەنى بولغاندىكىن، ئىككى خىل مەنى يا ئۇنىڭدىن جىق، شۇ مەنىنىڭكى ئۆزى بىر مەنىنى ئىرادە قىلىش ئۈچۈن جەزمەن ما مەنىنى ئىرادە قىلدى دەيدىغان قەرىنە بولۇشى كېرەك. يا نىيەت بولۇشى كېرەك، ياكى تالاقنىڭكى گېپى ئاشۇ دېيىش كېرەك. ئاندىكى ما گەپنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى تالاقچۇ بولىدىغان گەپ. مانا بۇ تالاق بولغانسا، ئۇ چاغ نېمە بولۇپ قالىدۇ؟ تالاق بايىن بولۇپ كېتىدۇ. تالاق بايىن. تالاق رەجئىيدە نېمە بولىدۇ؟ مانا تالاق سەرىيدە تالاق رەجئىي بولىدۇ. تالاق بايىن ۋە تالاق رەجئىي دەيدىغان ئىش بار، ھەممىمىز بىلىمىز يەنى. تالاق رەجئىي دېگەن نېمە دېگەن گەپ؟ 3 ھەيز، يەنى ئىددەت توشقان قەدەر تېخى ئۇ ئايال ئەرنىڭكى ئايالى بولىدۇ. شۇ ۋاقىتقا قەدەر تالاق قىلدىم دەپ چىقىرىپ بولغاندىن كېيىنمۇ ئىددەت توشقان قەدەر ئۆزى ئىختىيار قىلسا، يېنىشىۋالسا بولۇۋېرىدۇ. نىكاھمۇ كەتمەيدۇ، مېھرىمۇ كەتمەيدۇ. تالاق بايىن دېگەن گەپ، تالاق بايىن شۇ ئادەم ئاغزى چىققاندىن كېيىن تالاق بايىن ئىككى خىل بولىدۇ. بايىن كۇبرا، بايىنەتۇ سۇغرا، بايىنەتۇ سۇغرا دەپ. بۇ تالاق ئاغزى چىققان ھاماناملا ئۇ ئايال ئۇ ئەرگە ئاجرىشىپ كەتكەن بولىدۇ. مەيلى تالاق ئىددەتنىڭ ئىچىدە بولسۇن، بولمىسۇن، ئاجرىشىپ كەتتى دېگەن گەپچۇ بولىدۇ. ئەگەر ئىددەتنىڭ ئىچىدە، مەسىلەن، يېنىش ئېھتىمالى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا قايتىدىن نېمە كېتىدۇ؟ نىكاھ كېتىدۇ، قايتىدىن مېھىر كېتىدۇ، قايتا يېڭىدىن ئالغاندەك ئاندىكى نېمە كېتىدىغان گەپ؟ مېڭىشتۇرۇپ ئاندىكى نىكاھ مۇشۇنداق بىر ئىشچۇ كېتىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ تالاق بايىن. مەسىلەن، كىنايە تالاقنىڭ ھەممىسى شۇنى بىلدۈرىدۇ. شۇنى بىلدۈرىدۇ. ئىككى تالاق، يەنى بىر تالاق بولسۇن، ئىككى تالاق كىنايە دەپ، ئۇنىڭ مۇشۇ گەپنى بىلدۈرىدۇ. ئېغىر كىنايە، تالاق كىنايە دېگەن گەپ. ئەمدى مايا دەيدۇ، سىز ئۇنداق بولسا ھەررەتۇ تەللاقتۇنىڭكى ئورنىدا قىلدۇق دېگەن گەپ، تەللاقتۇنىڭكى تالاق سەرىي بولىدۇ. ئەمدى تالاق بۇ رەجئىي بولسۇن. رەجئىي بولسۇن. ئۇ چاغدا ئۆزىدە تالاق، مانا ئايالنىڭكى ئۆزى، مانا تالاق رەجئىينىڭ ئۆزىدە ئىددەت توشمىغان قەدەر يېنىۋالىدۇ. ئۇنداق بولسا، ما ئىشتا قالغان ۋاقىت ئۆزىدە، ئايالما، ئەرمۇ ئايالغا يېنىۋالغان بولىدۇ دېسە، سوئال قىلىپ قويسا، ياق، ئۇنداق دېسىڭىز بولمايدۇ. بىز ئۇنداق دېمەيمىز دەيدۇ. چۈنكى بىز دەيمىز، ئۇلار سوئالغا جاۋاب بېرىپ، لأننا نقول، قىلمايمىز بىز بۇ تالاقنى، مانا مەجاز قىلمايمىز، يەنى تەھرىرنىڭكى ئۆزى تالاقتىن مەجاز قىلمايمىز. بىز ئۇنى مەجاز قىلمىدۇق. بەلكى، مۇددىئىنى يوقاتقان نەرسىدىن نېمە قىلدۇق؟ مەجاز قىلدۇق. بىز ئۇ يەردە ھەررەرتۇكى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە تەللاقتۇكى دېگەن تەللاقتۇ مەجاز قىلمىدۇق. ئاۋۇ ھەررەرتۇكى دېگەن، تەللاقتۇ دېگەن ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە؟ يەنى ئەل مۇزىل لىل مۇتئەتى دېگەن گەپ بار. يەنى تالاقنى يوق قىلىۋاتىدۇ دەيدىغان بىر ھۆكۈم چىقتى، ياكى ئىللە نېمە چىقتى، ۋۇجۇدقا چىققان. شۇ نەرسىدىن نېمە قىلدۇق بىز؟ ئۇنىڭدىن مەجاز قىلدۇق. بىز تالاقتىن قىلمىدۇق. تالاقتىنچۇ قىلمىدۇق. ۋە شۇ، بۇ تالاقتىن مەجاز بولدى دېگەن گەپ تالاق بايىندا بولىدۇ. تالاق بايىندا بولىدۇ. مانا، ما گەپنى ئەگەر ھەررەرتۇكى دېگەن بولسا، تالاق بايىن بولىدۇ بۇ خوتۇننىڭكى ئۆزى. تالاق بايىندا بولىدۇ. چۈنكى رەجئىي، مانا، رەجئىي، ئاشۇ تالاق بايىندا، يەنى بىر ئادەم شۇ ئايالنى مەن تالاق بايىن قىلىپ قويۇۋەتتىم دەپ كىنايە تالاق قىلىش ئارقىلىق ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزى، مەسىلەن، تالاق نېمە قىپتۇ، زىھار قىپتۇ، لىئان قىپتۇ دەيلى، مەسىلەن، مۇشۇ تالاقنىڭ ئۆزى تالاق بايىن بولىدۇ. بۇ تالاق بايىن دېگەن گەپ، شۇ ئاغزى چىققان ھامان ھاملا ئەر كىشىنىڭكى ھېلىقى ئايالىدىن، ھېلىقى جىنسىي ئەزادىن مەنپەئەت ئېلىش تۈگەپ كەتتى دېگەن گەپ. ئۇ چاغدا ئىددەت توشمىسا يەنە بېرىۋېرىدۇ، ئۇ چاغ خوتۇن بولمايدۇ دېگەن گەپ. ئەمما تالاق رەجئىيدىچۇ، تېخى تالاق رەجئىينى ئۆزىدە قىلىۋاتقان بولسىمۇ، تالاق قىلىۋاتقان بولسىمۇ، لېكىن ئەرنىڭكى ئۆزى شۇ ئايالغا نېمە؟ ھالال. نېمە ئۇ ئايال؟ شۇ ئىددەت توشقاندا جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە بولۇۋېرىدۇ، زىنا ئىش قىلمىغان بولىدۇ. بۇ تېخى ئايالنىڭكى، ھېلىقى ئايالدىن مەنپەئەت ئېلىش، ئايالنىڭكى ئەردىن مەنپەئەت ئېلىش يوقاپ كەتمىگەنچۇ بولىدۇ. يوقاپ كەتمىگەن بولغاندىكىن ئۇ چاغدا ھالال. بىز بۇ يەردە ھەررەرتۇ دېگەن گەپنىڭ ئۆزى تەللاقتۇدىن ئەمەس، ئا يەردىكى مۇتئىدىن، يەنى ئەرنىڭكى، ئايالنىڭكى مەنپەئەت ئەزاسى مەنپەئەت ئېلىش دېگەن گەپتىن نېمە قىلىپ كەتتى بۇ يەردە؟ يوقاپ كەتتى دەپ بىز بۇنىڭدىن نېمە ئالدۇق؟ بۇنىڭدىن مانا ئارىيەتكىچۇ ئالدۇق. تالاقتىن ئالمىدۇق. بۇ، يەنى ئەينى زاماننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا تالاق كىنايە بولغان بولىدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. چۈنكى رەجئىي يوق قىلمايدۇ، ئۇ رەجئىي مۇتئىگە، يەنى ئايال كىشىنىڭكى جىنسىي ئەزاسى مەنپەئەت ئېلىش ئەرنىڭكى، مانا ئىگىدارچىلىق قىلىش دېگەن گەپنى بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە يوقچۇ قىلمايدۇ. يوق قىلمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىنى تالاق رەجئىي قىلىۋاتقان بولسا، مانا تالاق شۇ ئىددەت توشقانغا قەدەر جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە بولىدۇ، ھالال. ئايال كىشىمۇچۇ ھالال، ئەرمۇچۇ ھالال. ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئىشچۇ قىلمىغان بولىدۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.